السلام علیکم سنگت، جیویں کہ ڄاݨدے میں اختر بھٹہ، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے اختر بھٹہ ولاگ۔ سنگت تہاݙے کمال محبتاں ہن کہ تساں اتنا تک سپورٹ کیتی پئے وے۔ اڄ میرے کجھ دوست، میرے بھرا آئے ودن، انہاں کوں تہاݙے نال ملوینا تے تہاکوں انہاں دا تعارف کروینا۔ ویسے کوئی تعارف تے محتاج تاں کائے نہیں۔ اے سارے نال کھڑے ہن، جوگی بادشاہ کھڑے ہن، آصف بھٹہ صاحب کھڑے ہن، استاد ظفر صاحب کھڑے ہن، کمال محبتاں ہن کہ سارے کول تشریف گھن آندے ہن کہ سارے جیڑھا کجھ ہن استاد ہن، قابل عزت ہن سارے واسطے۔ تے لہذا ماہر نوید صاحب کھڑے ہن تے ٹک ٹاک سٹار ہن، تساں انہاں کوں ڄاݨدے سو۔ تے باقی جوگی صاحب، بادشاہ ہوراں صاحب ہوراں the channel ہے۔ کیڑھا چینل ہے سئیں تہاݙا؟ جوگی بادشاہ ہک چینل ہے، ہک پھیری والا چینل ہے۔ اور الحمدللہ ٻہوں کم ہی عرصے وچ ٻہوں فیمس چینل ہے۔ ہر قسم دی اساں ریکارڈنگ بݨینے ہیں اور پھر فوری مطلب ہے کہ اساں رسپانس ݙینے ہیں۔ صحیح ہے۔ اور بھائی اختر بھائی دی وی ساݙے نال والہانہ محبت ہے، ساݙے ٹک ٹاک سٹار ہن، ساݙے علاقے دا ماݨ ہن۔ اڄ اساں سپیشلی اپݨے بھرا کوں ملݨ واسطے آئے کھڑے ہیں۔ ساݙے بھرا دے یوٹیوب کوں، چینل کوں وزٹ کرو اور بہترین لاجواب علاقے کوں پروموٹ کریندا پئے۔ انہاں دی آوݨ والی ہر ویڈیو کوں ݙٹھا کرو اور لائک، کمنٹ، فالو لازمی کیتا کرو۔ کمال محبتاں ہن۔ اور انہاں دا جیڑھا چینل ہے نا، اگر تساں ݙسیسو نا کہ جوگی بادشاہ دے ناں ہے، پھیری والا ہک چینل ہے بھائی جان، اساں ہر قسم دی اوندے وچ ریکارڈنگ بݨینے ہونے ہیں۔ جی۔ اور جیڑھا ہی ساکوں ریکارڈنگ the order ݙیوے، اساں فی الفور واپسی رسپانس ݙینے ہونے ہیں۔ اور الحمدللہ ٻہوں تھوڑے ہی عرصے وچ ساݙا 12,000 تقریباً سبسکرائبر ہن، الحمدللہ۔ ماشاءاللہ۔ اور انشاءاللہ تہاݙے جاݨی پہچاݨی شخصیت ہیں بھائی جان، اور بھائی اختر صاحب دے محبتاں ہن ساݙے نال کہ سپیشلی اڄ انہاں ساکوں ٹائم ݙتے۔ اساں دوست دا ٻہوں ہی زیادہ شکریہ ادا کریسوں، ساݙے علاقے دا ماݨ ہن۔ اور ساݙے نال بھائی ظفر صاحب کھڑے ہن، ماشاءاللہ ہمیشہ ہی بہت ہی ساݙے علاقے دی ٻہوں اچھی شخصیت ہن۔ بھائی نوید صاحب کھڑے ہن تے اساں انہاں دا وی، ٹک ٹاک سٹار ہن، شکریہ ادا کریسوں کہ اپݨے محبتاں وچ انہاں قیمتی لمحات ساکوں یاد کیتے نے۔ اور بھائی اختر صاحب، ہک تہاݙے ناں دا ہک ݙوہڑا لازمی آکھسوں کہ منڈھ لا دی پاڳل سیاݨی نی تھیندی۔ خیر وی۔ منڈھ لا دی پاڳل سیاݨی نی تھیندی، تے محبت کݙہیں وی پراݨی نی تھیندی۔ خیر وی۔ منڈھ لا دی پاڳل سیاݨی نی تھیندی، تے محبت کݙہیں وی کماݨی نی تھیندی، تے ماکھی کݙہیں وی ملک اختر پاݨی نی تھیندی، کیونکہ اے ڳوجھے دی پنڈ اے پراݨی نی تھیندی۔ خیر، خیر۔ تے ملک اختر صاحب، متاں سمجھیں دل گھبرا ڳئی اے۔ خیر ہوئی۔ متاں سمجھیں دل گھبرا ڳئی اے۔ خیر ہوئی۔ ایویں ڳالھ زبان تے آ ڳئی اے۔ خیر ہوئی۔ متاں سمجھیں دل گھبرا ڳئی اے۔ خیر ہوئی۔ ایویں ڳالھ زبان تے آ ڳئی اے۔ ملک اختر بھٹہ، تیری بندگی کرݨ دے شوق تاں ہن، میری قوم کوں غربت کھا ڳئی اے۔ خیر ہوئی، خیر ہوئی، تیری زندگی دی خیر ہوئی، جوگی بادشاہ۔ اچھا، ایں بھرا دا جیڑھا نمبر ہے، کانٹیکٹ، اپݨا کانٹیکٹ نمبر۔ کانٹیکٹ نمبر پھیری والے چینل دے وچ یعنی کہ موجود ہے، جیں رابطہ کرݨا ہووے۔ استاد ظفر صاحب the number اے پیا تے انہاں جوگی بادشاہ the number اے پیا۔ جوگی صاحب the number ہے پیا۔ تے جیں کوں جیڑھی وی ریکارڈنگ چاہیدی ہووے، او فوراً رابطہ کر سڳدے ہو۔ ہوں 1 گھنٹے دے اندر اندر اوندی مرضی دی ریکارڈنگ۔ ریکارڈنگ ملسی نال جیڑھا ہے، انشاءاللہ اے چینل، میݙا چینل تے انہاں دے چینل اٹیچ نے ہک ٻئے نال۔ بالکل اٹیچ نے۔ تے جے میرے بھٹے دا، جوگی بادشاہ دا، پھیری والا چینل۔ پھیری والا چینل اٹیچ۔ پھیری والے چینل کوں اتنا یعنی کہ بہت جلد پذیرائی، اتنی پذیرائی ملی ہے۔ اساں سارے فین دا بہت شکریہ ادا کرنے ہیں، جیڑھا بہت ہائی لیول تے ساݙے چینل کوں گھن ڳئے۔ ماہر صاحب کجھ ارشاد فرمیسو اپݨے چینل واسطے۔ بالکل، ملک صاحب ہوݨی، جوگی صاحب ہوݨی تے استاد ظفر ہوݨی جو کجھ وی آکھے بالکل سچ ہے۔ جوگی دا جیڑھا چینل ہے اور شارٹ ٹائم دے وچ اتنیاں تساں محبتاں ݙتیاں اور ایندے کنوں ودھ تے وی ساکوں تہاݙیاں محبتاں چاہیدیاں ہن۔ تساں سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹس لازمی کریسو۔ تے جوگی دے نال ملک صاحب ہوݨی کوں وی تساں فل سپورٹ ݙیسو۔ اساں ملک صاحب کوں سپورٹ کریں۔ مہربانی، محبتاں تہاݙیاں۔ تہاݙے چینل دے ناں تے۔ کمال، کمال محبتاں تہاݙیاں۔ انہاں دا وی یعنی کہ ملک اختر بھٹہ دا وی یعنی کہ لنک ڈسکرپشن وچ ݙے ݙیسوں۔ مہربانی، مہربانی، محبتاں سارے تہاݙے، کمال محبتاں۔ باقی سنگت لو you تھی ڳیا تے انشاءاللہ جیڑھا ہے نا نیکسٹ ویڈیو وچ ملدے پئے ہیں تے محبتاں ونڈیندے پئے ہیں۔ اور سنگت توں ہک ڳالھ کرݨا چاہنا کہ ہک میں مسجد والی ویڈیو لائی ہے کہ تساں ݙٹھی ہوسی کہ میرے اوندے تے لڳی اپݨے چھوٹے ایندے تے اپݨا کیا آہدن شارٹ کلپ۔ شارٹ کلپ لڳا ہے۔ او انشاءاللہ اڳلی جو نیکسٹ ویڈیو میݙی آندی پئی نا، میں تہاکوں مسجد دا الحمدللہ ماشاءاللہ جیڑھی مسجد ہے اوندا ٻاہروں وزٹ کرویساں، اوندا اندروں وزٹ کرویساں، تہاکوں ݙکھلیساں کہ مسجد جیڑھے بندے بݨوائی ماشاءاللہ نال اللہ تعالیٰ اوکوں تا قیامت اوکوں قائم رکھے۔ تے ٻہوں اچھی مسجد بݨی، انشاءاللہ جیڑھا نا اڳلی دفعہ انشاءاللہ میں مسجد تہاکوں لازماً اوندا وزٹ کرویساں۔